كي راكم معايا؟ j'espère تكونوا bien. اليوم جبت لكم فكرة بالنسبة للناس اللي يبغوا يكومبيو في البحر وما عندهمش باش يخلصوا l'hôtel ولا يكرو دار. فكرة شابه بالبزاف، ب20,000 لليلة وانت ضربتي عصفورين بحجر واحد، تبحيره وتحويسه في الشباب. المهم اليوم بكرنا على 6 تاع الصباح ورحنا للبحر تاع رجقون. انا نبغي البحر على الصباح يكون نقي وفارغ، ما نقدرش نعوم هذاك الضجيج، واحد داخل في واحد، ما تعوميش في خاطرك. كيما الصباح تكوني وحدك تبلونجي ديري كيما تبغي، وزيد يكون نقي وصافي، ماشي وحدك يعني وحدك وحدك، كاين عائلات بصح كل واحد في جهة. المهم كي جات 10 خرجنا من البحر parce que بداو يجيو الناس والبحر توسخ. مشينا لهاد الغابة تاع رجقون، جاية هاد الغابة isolée وتتخلصي 20,000 للدخله، يعني 20,000 ل l'auto، ماشي كل واحد 20,000. هاد الغابة محمية، انا نجيلها بالبزاف، وكي نجي نلقى الناس مكومبيين بالعباس وهران شلف في الصيف، يجيو يباتوا هنايا وفي النهار يهودوا يبحروا، يجيبوا ماكلتهم، يجيبوا صوالحهم، يجيبوا la tente تاعهم، واللي ما عندهش la tente يكريوها تما في الغابة، يكريوها يجيبوا معاهم ماكلتهم. وثاني اللي ما يبغيش يطيب كاين restaurant تما في الغابة، وهذا ال restaurant يخدموا من العشية للعشيه، يعني هي محلولة وفيها الامن وفيها، بصح من العشية للعشيه يعدوها parce que في النهار يكونوا يبحروا وفي العشية يطلعوا من البحر، تما يعدوها في العشية. انا صورتها لكم بصح ما كانتش معدله كما قلت لكم، هما في المساء يعدلوها، يعني يشعلوا الضواو، يعدلوا السنطارح، يعدلوا الطوابل، ينقيو الحالة، يلموا la poubelle، يحلوا ال manège. المهم فيها manège باش يلعبوا الدراري، وفيها les salles de bain كما قلت لكم، فيها restaurant، فيها مجامر باش ديري النار، فيها الحطب، فيها كل شيء، فيها حتى الشوايات، زعما اللي ما يجيبش الشوايه كاين شوايه. هي في المساء تكون افضل من دركا، وانا كنت قادرة نصورها لكم في المساء كي كانوا معدلينها وهذه باش تشوفوها شحال شابه، بصح هي ممنوع نصور حدك، زعما تصور روحك، تصور زعما ماكلتك حاجة، بصح باش تدور بالتليفون وتصور ممنوع، ممنوع عليك تتمشى بالتليفون وتصور في الحالة parce que يكون فيها الناس. وهاد الغابة عائلية، وفيها جهة تاع les jeunes وحدهم هذه، وفيها جهة تاع العائلة، بصح غابه محترمه. وزيد حاجة اللي مليحة فيها الامن، خير من اللي تمشي تكري في دار ولا تمشي تخلص في اوتيل، يعني هذه تضرب عصفورين بحجر واحد، pique-nique يعني مخيم ومنها تبحيره، وجوها بزاف الناس، يعني يباتوا تما يشويو ويقصروا هادي، ومن بعد في النهار يمشيو يبحروا. مكان رائع. انا هنايا كي طلعنا من البحر وجدت القهوة تقهوينا، من بعد شعلنا النار باش نشويو، كما قلت لكم كاين مجامر، كاين الحطب، كاين كل شيء. هنا كنا شعلنا النار باش نشويو، وغادي نوريكم الغابة وانتم ايماجينيو كيش تكون دايرة في الليل مع الاضواء في الشجر. مكان رائع بمعنى الكلمة. هنا كما قلت لكم ما كانوش معدلين الحالة، ما كانوش معدلين طوابل ومطارح وما شاعلينش الضواو. المهم نتوما imaginوها في ريسانكم كيفاش تكون في الظلمة والضوا وهادي ومطارح معدلين ولا تاي. المهم هنا من بعد ما طاب اللحم كنت نسيت باش نجيب بطاطا، هي درت غير سلطة مع اللحم، يعني خير ملي تاكل في البحر تاكليه بارد والناس تشوف والغبره والرمال وهذه، تاكلي هنايا تبحري وتطلعي هنايا تاكلي حاجة حامية. المهم هذا هو الفيديو تاع اليوم، نتلاقاو في فيديو اخر ان شاء الله. واللي مازال ما اشتركش اشترك وتفعل الجرس باش يوصلها كل جديد. الى اللقاء.